یکے رسول بخش فرید، مطلب، اے او کرسٹر مسٹر کنگا ایں، نشہ کنگا ایں، یک کوئی لوگا کپتا برباد ایں، ایر ایں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ بلوچی زبان ءِ مزن نامیں بینجو ماسٹر و گشندہ رسول فرید لھتے روچ ساری لٹ و کٹ کنگ بوتگا کہ ایشی سرا من ویڈیو جوڑ کت، شمارا اپڈیٹ ہم دات۔ اے بابت ءَ عزیز ازل ءَ یک وائسے شنگ کتگ و گوشتگ کہ رسول فرید وت ملامت انت۔ رسول فرید مرچاں وت نشہ ءِ آماچ انت و پوریں روچ ءَ لوگ ءِ باہوٹ انت۔ رسول فرید میپل ءَ ہم انچو نشہ انت کہ آئی باز رندا ہم سازانی توکا رد و بدلی ہم کتگ۔ آئی ءَ دگہ چی گوشتگ، بیا اشکنیں اے وائس ءَ۔ السلام علیکم پلیں دیوان۔ بھائی پنسنی ءِ توکا اے مرد یکے رسول بخش فرید، مطلب، اے او کرسٹر مسٹر کنگا ایں، نشہ کنگا ایں، یک کوئی لوگا کپتا برباد ایں، ایر ایں۔ تو میپلانی سرا واب کپی، سازاں بدل کن، کوچرا بی مردم سجیں میپل والا گلوکار، اشی ءِ وا عادت ایں، اشی چنچو جاگہ انچو لٹ وارتا و ہبر وارتا۔ اور دومی قاضی، قاضی وا آئی وا کس نزیکا نہ رو یا گندی مردم راہ بدل کن۔ اور انچوشیں مطلب بے عزت کتگیں، انچو برباد ایر ایں، کس آئی عزت نہ کنتے۔ اور انچو مطلب بے عزتیں، یک کچکے عزت شتریں چرائی ءَ چہ پنسنی توکا۔ باقی مردم آئی ءَ گنداں تچاں، شاعریں مردم بھی گنداں ترا چیر دیاں، ادیب بھی گنداں ترا چیر دیاں۔ ہاں، ہما روچا کہ مشاعرہ ے بھی، ہما روچا کہ یک پروگرامے بھی، گڑا ہما روچا گرنتے، شری کناں، زور ہمراہی کناں برنتے گوں۔ انچو بے عزتیں، ہر روچ یکے گونا زاوار کئی کن، ہر روچ یکے گونا مڑتگ گوں۔ وت آئی ءَ وتارا یک عزتے نے، ہر روچ وتی مسئلہ انت، دگرے مسئلہ ءَ چون حل کن؟ استاد فرید ءَ گوشگ کہ من تئی مسئلہ ءَ حل کناں۔ وتی مسئلہ ءَ حل کن، وتارا عزتے بدے پنسنی توکا۔ انچو استاد فرید بے عزتیں، انچو کرش توکا کپتا بربادیں، انچو قاضی انچو بربادیں، شلواری گئیتا چہ گپتا پان گٹکیا، کدی کدی شلواری مردم رواں زور گراں بدلی کناں۔ بھئی شلوار توکا تو گیت کتا یار قاضی، گداں بیا بدل کن، انچو موڈا بی کپی گٹرانی توکا۔ ایشی سرا پہ ما قلم ایں بس وتارا داشتگی، باقی ایشانی جندا پنسنی توکا چوشیں ہچ عزتے نے ٹکا۔